ክብርና አምላኽና ይሁን ኢየሱስ ጌታ ይሁን እግዚአብሔር ሰናዩ ሰናይ ስለዝኾነ ድማኻ እግዚአብሔር ካብ መዓልቲ ናብ መዓልቲ ካብ ለይቲ ናብ ለይቲ ካብ ሰሙን ናብ ሰሙን ካብ ወርሒ ናብ ወርሒ ካብ ዓመት ናብ ዓመት እናመርሐ እግዚአብሔር ክሳዕብዚ ሬዲዮና ይሞን እግዚአብሔር ክብሪ ይኹኖ በመጀመርታ ንኹላትኩም ኣብ ናይሮቢ ኣብ ዝተፈላለየ ቦታ ኮይንኩም ንመደብና ትከታተሉ ዘለኹም ኣሕዋት ኣሓት ብጎይታናን መድሓኒናን በኢየሱስ ክርስቶስ ሰላም ክብለኩም ይፈቱ ቅድሚ ናብ ቃል ኣምላኽ ምእታውና ክንጽሊና እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ንህዝቡ ይዛረብ እዩ ቃል እግዚአብሔር ኩሉ ግዜ እንታዩ ሓድሽ እዩ ነቲ ዝምዕደኒ እግዚአብሔር እባርኾ ከም ተጻሕፈ ኣብ ቅድሚ እግዚአብሔር ነቲ ዝምዕደና እግዚአብሔር እናባረኽናን እግዚአብሔር ክብሪ ክንህቦ ኢና ኣምላኽ ይመስገን ሎሙን ንዓይ ትብሎ ነገር ኣለካ ሎሙን መግቢ ኣለካ ሰብ ካብ ኣፍ ኣምላኽ ብዝወፅእ ኩሉ ቃል ዳእምበር ብንጌራ ጥራይ ከም ዘይነብር ምእንቲ ኸፍልጠካ ኢሉ ይብለና ኣምላኽ ይመስገን እስኪ እግዚአብሔር ሎሚ ቃል ካብ ቃፍ ኣምላኽ ብዝወፅእ ቃል ዳእምበር ብንጌራ ጥራይ ከም ዘይንነብር ምእንቲ ኸፍልጠና ኢሉ ከም ኢልዎም ንደቂ እስራኤል I don't know ትቃል ኣብ ልበይ ስለ ዝመፀ ከምቡበ ኣብ ዘዳግም የተጻሒፉ ዘሎ ሻምናይ ምዕራፍ ሰብ ሻምናይ ምዕራፍ ጥቕሲ 3 ሰብ ካብ ኣፍ እግዚአብሔር ብዝወፅእ ኩሉ ነገር ዳእምበር ብንጌራ ጥራይ ከም ዘይነብር ምእንቲ ኸፍልጠካ ንሱ ኣዋረደካ ኣጥሜየካ ንስኻ ዘይፈለጥካዮ ኣቦታትካውን ዘይፈለጥዎ ማና ኸኣ ኣብላዓካ ይብለና ኣምላኽ ይመስገን ሰብ ብንጌራ ጥራይ ኣይነብርን እዩ እስኪ እቲ ኩሉ ግዜ ንህይወት ዝኾነና ቃል እግዚአብሔር ክዛረበና በቃሉ ድማኻ እግዚአብሔር ክምህረና ክምዕደና ቅድሚ እግዚአብሔር ክንጽሊና ነዚ ጸሎት እዚ ክንጽሊ ከለና ኣብ ቅድሚ እግዚአብሔር ሓለዋ እግዚአብሔር ስለ ዝበዝሓልና ሓለውና ሓሰብና ምእንቲ ክንጽሊ ካብ ቃል ኣምላኽ ከንብብ ኣብ መዝሙር 91 ከምዚ ዝብል ጽሑፍ ኣሎ ኣብ ጸግዕቲ ልዑል ዝሓድር ኣብ ጽላለቲ ሁሉ ዝኽእል ይነብር ንእግዚአብሔር ጸግዐይን ዕርደይን ዝውከሎ ኣምላኸይን ይብሎ ኣለኹ ካብ መጻዋድያ ሃዳናይ ካብ ዘጥፍእ ፌራ ኸናግፈካ እዩ እሞ ብግልግሊኡ ኸገልብበካ ኣብ ትሕቲ ኣኽናፉ ኸኣ መጸግዒ ክትረክብ ኢኻ ሓቁ ዋልታን ጸግዕን እዩ ካብ ስምባድ ለይቲ ካብቲ ብመዓልቲ ዝውርወር ፍለጻ ካብቲ ብጸልማት ዝኸይድ ፌራ ብቐትሪ ዘባድም ሕማም ኣይክትፈርህን ኢኻ ኣብ ጥቓኻ ሽሕ ኣብ የማንካውን እልፉ ክወድቅዮም ኣባኻ ግና ኣይክበጽሕን እዩ በዒንትኻ ጥራይ ክትጥምቶ ረሲኣን ዝረኽብዎ መስጣውን ክትርኢ ኢኻ ጐይታይ ንስኻ ምዕቆብየ ኢኻ ኢልካ ኢኻ እሞ ንልዑል ሲ መጸጊዒኻ ስለ ዝገበርካዮ እከይ ዘበለ ኣይክረኽበካን ስቓይ እውን ኣብ ድንኳንካ ኣይክቐርብን እዩ ኣብ ኩሉ መንገድኻ ክሕልውኻ ንመላእኽቱ ክእዝዘልካ እዩ እሞ እግርኻ ብእምኒ ምእንቲ ኸይትዕንቀፍሲ ኣብ ልዕሊ ኣእዳዎም ክጸሩኻ እዮም ኣብ ልዕሊ ኣንበሳን ተመንን ክትከይድ ሽደን ኣንበሳን ገበልን ክትረግጽ ኢኻ ኣጥቢቑ ስለ ዘፍቀረኒ ከናግፎ ንስመይ ስለ ዝፈለጦ ኸኣ ኸልዑለ ክጽዋዓኒ ኣነ እውን ክመልሰሉ ብጸበባ ምስኡ ክኸውን ከናግፎን ከኽብሮን ነዊሕ ዕድመ እውን ከጽግበ ምድሓነይ እውን ከርእየ ይብለና ሃሌሉያ ኣምላኽና እዚ ኣምላኽ ይመስገን ዳጎና ኣይኮነን እቲ ሰማያት ዝፋኑ ምድሪ ድማ መርገጽ እግሩ እግዚአብሔር ንሱ ኣምላኽና እዩ እቲ ዒንቲ ዝፈጠረ እግዚአብሔር ዝርኢ እቲ ኣእዳው ዝፈጠረ እግዚአብሔር ዝድህስስ እቲ ኣእዛን ዝፈጠረ እግዚአብሔር ዝሰምዕ ንዑ ኢና ነምልኽ ኣምላኽ ይመስገን ሃሌሉያ እባርኹ ኣለኹ ነቲ ዓብ ስምካ እባርኹ
ኣለኹ ከዓልዩ ስምካ እባርኹ ሃሌሉያ እባርኹ ኣለኹ ነቲ ዓብ ስምካ እባርኹ እባርኹ ኣለኹ ከዓልዩ ስምካ እባርኹ ሃሌሉያ ቅዱስ ሰማያዊ እግዚአብሔር አምላኽና በወድኻ በኢየሱስ ክርስቶስ ያው ስም ነመስግነካ አሎና አምላኽና ንስኻ አምላኽ አማልኽቲ ንጉስ ናይ ነገስታት ጎይታ ናይ ጎይቶት ኣብ ልዕሊ ሁሉ ምሉእ ምልኪ ስልጣን ዘሎካ ድላይካ ድማኻ ክትገብር ትኽእል ኣዚኻ ስልጡን አምላኽ ኢኻ ሞ ተመስገን ንብለካ አሎና አምላኽና ንስኻ ዓብይ ኢኻ እግዚአብሔር ንስኻ አምላኽ አማልኽቲ ኢኻ ንስኻ ንጉስ ናይ ነገስታት ኢኻ ንስኻ ጎይታ ናይ ጎይቶት ኢኻ ኣብ ልዕሊ ሁሉ ድማ ምሉእ ምልኪ ስልጣን ኣሎካ እግዚአብሔር እግዚአብሔር አማልኽቲ አሕዛብ ሲ ከንቱ እዮም ይዕንታ ኣለዎም ኣይርእዩን ኣዛን ኣለዎም ኣይሰምዑን ኣዳው ኣለዎም ኣይድህስሱን እግዚአብሔር ንስኻ ግና ዒንቲ ዝፈጠርካ ትርኢ ኣዛን ዝፈጠርካ ድማ እግዚአብሔር ትሰምዕ ኣፍ ዝፈጠርካ ድማ እግዚአብሔር ትዛረብ ኣዳው ዝፈጠርካ እግዚአብሔር ትድህስስ ሎሚ እግዚአብሔር ንስኻ አምላኽና ኢኻ ሞ ተመስገን ንብለካ አሎና ንዓኻ ስለ እንምልኽ ድማ እግዚአብሔር ባህ ኢሉና ነመስግነካ አሎና ሎሚ እግዚአብሔር ንስኻ ማእከልና ብክብሪ ክትመላለስ በቃልካ ድማ እግዚአብሔር ክትዛረበና ክትምዕደና ነቲ ዝጠቅም ዘበለ ነገር ድማ ክትመርሃና እግዚአብሔር ኣብ ቅድሚኻ ንቐርብ አሎና ዘስተምህሮም ጽቡቕ መንፈስካ ሃብካዮም ንማናኻ ድማ ካብ ኣፎም ኣየጉደልካን ከም ተጻሕፈ እግዚአብሔር ሎሚ እግዚአብሔር ዘስተምህረና ጽቡቕ መንፈስካ ኣብ ማእከልና ይመላለስ ነቲ ዝጠቅም ዘበለ ነገር ዝምህረና ክንከደሉ ዘለና መንገዲ ዘርእየና እቲ ዘዘክረና መንፈስካ እግዚአብሔር ኣብ ማእከልና ይመላለስ እስኻ እግዚአብሔር ናይ ክብሪ ንጉስ ኮይንካ ኣብ ማእከልና ተመላለስ ቀጽሪ ሓዊ ኮይንካ ድማ እግዚአብሔር ከባቢና ቀጸር እግዚአብሔር ንስኻ በይንኻ ግዛእ በይንኻ ድማ እግዚአብሔር ንስኻ ተዛረብ ጎይታ ባሪያኻ ድማ እግዚአብሔር ሻምብቆ ኮይነ እግዚአብሔር ትዝተባህለኒ ክብል ጎይታ ምንም እኳ እግዚአብሔር ከይውስኽ ከይጉድል ጎይታ ንባሪያኻ ድማ እግዚአብሔር ጸጋ ከተብዝሕ ጸላ ኣለሁ ብጎይታናን መድኃኒናን በኢየሱስ ክርስቶስ ያውስም አሜን ክብርና አምላኽና ይኹን የጌታ ኢየሱስ ጎይታ እዩ ብጎይትነቱ ባሕና በለና ነዚ ጎይታ ጎይቶት ዝኾነ አምላኽ ንምልኽ ምዃንና ድማ ደስ እናበለና ንእግዚአብሔር ቃሉን ሰሚዕና ዝተማሃርክዎ ዝተሞከርክዎ ኣብ ህይወተይ ድማ ከኣንሲ ፕራክቲካሊ ዘስተማቆርክዎ ነገር ይካፍለኩም ማለት እዩ ኣብ ዝሓለፈ ኣዋርሕ ብየስተንትን ስለ ዝነበርኩ ሓለዋ ናይ እግዚአብሔር ኣብ ከባቢይ በዚሑ ምስ ክሪኦ ከለኹሲ ምስ ካልእ ዘሎ ናይ ሴኩሪቲ ሲስተምስ እና ኣዋዳደርኩሲ ክሪኦ ከለኹስ ለካ ዝዓለም እዚኣስ ናታ ጥበብ ይብላን እቲ አምላኽ አማልኽቲ ዝኾነ እቲ ምንጭ ሁሉ ጥበብ ዝኾነ እግዚአብሔር ንሱ ብዝደርበዮ ንሱ ብዝገበሮ ነገርሲ ዓለም ናታ እንታይ ትገብር ሴኩሪቲ ነገራት ተውፈስ ቃል አምላኽ ሎሚ እቲ ኣርእስቲ ትምህርተይ ውሕስነትን ድሕነትን ይዝብል it's a safety and security ማለት እዩ በብዙሕ መንገዲ in fact ኣብ UN ሰሪሐ ኣብ ዝተፈላለየ መንገዲ ድማ ከዓ ገዛውቲ ገለ ዘድልዮ ድማ ከዓ ሴኩሪቲ ሲስተም ገለ ክሳይ ከብሎ ስለ ዝረኣኹ ንዑ ምስኡ እናረኣና ንእግዚአብሔር ሓለዋ ድማ ከዓ እናስተውዓልና ነቲ ትምህርቲ ክንከታተሎ ኢና ኣምላኽ መስገን ኣብ መዝሙር ዳዊት 91 ዘንበብክዎ ተሓለዋ ርኢና ኢና ምሽ ብዙሕ ዝዓይነቱ እግርኻ ምእንቲ ከይትዕንቀፍሲ መላእኽቱ እንታይ ይገብረልካ ኩሉ በቃ ስቴፕስ ናትካ እንታይ ዝገብር ዝከታተል ይዒንቱ ናባኻ ዝጥምታ እግዚአብሔር ደስ አይብልን እስኪ መጀም በበገስ ተቕስና ከሆነና መዝሙር ዳዊት 121 ካብ 3 ክሳብ 8 እንደገና ኻ ኢሳያስ 43 ካብ 1 ክሳብ 2 ዘሎ ሪና ናብቲ ትምህርትና ከመእተው ጌርና ነዝሪና ናብቲ ትምህርትና ሰግሪና መዝሙር ዳዊት 121 ካብ 3 ክሳብ 8 ከምዚ ይብል ንሱ ንእግርኻ ኣየሰናኽልን ሓላዊኻ ኣይታኸስን
إنه تن إسرائيل زحلو أي تخسن أي دكسن እግዚአብሔር حلاوي خايو እግዚአብሔር أبيمانيتي إتكا سلال كايلو صحي بمعلتي ورحون بليتي أي كوقع كان እግዚአብሔር كاب إكي زبلة كحلوكا لنفسها كحلواي እግዚአብሔር كاب حجي نزل عالم موتى كان مئتاو كان كحلي طعم الدس زبل باكيجز دلوا እግዚአብሔር قاله أب إسياس 43 كاب حدا خساب كلتن دحرينا دمخا حجي جنا يلو أنت يعقوب إسياس 43 كاب حدا كسع كلتة زلوا نرى خلنا خان تايبل حجي جنا يلو أنت يعقوب اتزف تركه أنت إسرائيل دما اتزدو كونك እግዚአብሔር كم زيبل تبجيك مو أي تفرح بسم كاس أوعكوخا نسخاناتيخا بمايات مستحلف مسخا خوني بوحيز مستساجر كا أي كتحلكاني بحاول مستخيد أي كتنددني خا هل تحاول أي كهم مخكاني another big زخانة عب زخانة package ناي protection إذا ما خا بتعمي بزن تقصتي زين الناس تنتنكو هلهو in fact تدمرتنا عايز عمت زيتهما كم إبنزر مستقاري مش بوزح من قد ما خاني أنا I don't know كسع جانواري نيره كسع جانواري بستفعل عليه من قدي إن رئي نيرنا كتسجر كلا خاص أنت يالله معبل الله نخسجر كم زخل لي كايو نخسجر كم زخل لي كايو ناتبهلنا تمرتي مشان قويتاي مهرنا نيرو حجد ما خا I think كاوفلي زبالة يكونن أطبق بالكاموس زخيريو security and safety policies نايتا منجستي مفلات كأخذ لي كاي مالتي نخت الساجر مهنياتو أبت مساجر معبل النحر الله خيرو نتمعبل التخسجر له تخل ناي safety security policies تحت جبر كلكا كتفلت طعمية قد سكاي حلوازد ليلو أب حدا جاز اللو بوتاي أبزل على خمس رأنا يوم تاي زبل كم نريوسي بزح عينه حدا جاتت تغيس له صحي ورحي أكي مايات وحيز حاوي هالتا نابلسي زيادة انتين كلن ترتسيا أنا جنا يلو زيادة لازم كل زي باكيجز زي بروتكت زي جبر حيلي ناي سيفتن ناي دحنتن ناي وحسنتن زخون عينت promises ويتسفان تاجر كله هيبة كله إذا ناي منيو ناي زيادة تسفاي زي حلوة زد ما خا بخميك يروح خمسة تكبر جنت عن جبرنا مالتي كن رينا جاءوا يلو تطأوا يلو زي أبهرنا تباكيج هيبوا كميك يروح خنا زي باكيج زي زت جبرا إلنا دم خا كن رخ اللي الناي مالتي زي أبهر نسب مسفترة أم أبجنة إيدن تغيروا أقمتوا كقمتوا خلوا أبز فترة كلت عصرت حمشان دحرينا زي أبهر أملاخ كايلو نسب وسيدو كعيان كحلوان أبجنة إذن تاي جبرة أقمطه وأجزاء كم زخ قبل الكاء كم تقبل الكاء كم زخ قبل الكاء كم زخ قبل الكاء يلود أخذ كعسي تاي داين تاي زعيان نجرا لو دا ترينكيلو سين تاي دين جبر زين دكس تاي داينو معياين محلاون زاد اللزب العين تحطه فترة خليمش أجزاء نزي بمن يزجبره بسبب جبره بتناتو أرمسي جبره بملاختي جبره بزتفل عليه እግዚአብሔር እንታይ ይገብሮ ነዚ ነገር እዚ ይገብሮ ሕጂ ኣብ ላዕሊ ከም ንሪኦስ እግዚአብሔር እንታይ ይደሎ ሃብ ስራሕ እዩ ሰብ ድማ ከዓ ተቐባሊ ስራሕ እዩ ከዓይ ተኸገብርን ክሕልዋን ኣበይ ኣቐመጦ ኣብ ገነት የደና ኣቐመጦ እንታይ ስለ ዘሎ እዩ ግን እግዚአብሔር ሲ ተኸገብር ከዓይ ወይ ክሕሉ ዘቐምጦ ዘሎ ገለ ትረት ክህሉ ክእል ኣለዎ ምሽ ተፃብኦ ስለ ዘሎ እዩ እግዚአብሔር ነታ ምድሪ ተኸገብራ ከዓያ እንደገና ከዓ ክሕልዋ ኢሉ ዘቐምጦ ዘሎ እሱ ድማ ከዓ ካመን ዝመጽእ እንተልና ሲ ካብ ሰይጣን ዝመጽእ እቲ ተጻባኢ ወይ ተጻራሪ ሰይጣን ስለ ዘሎ እዩ ኣብ ዮሐንስ 10 ድሕሪና እንታይ ይብለና ሰራቂ ይብል ብጀካ ክሰርቅን ክሓርድን ከጥፍእን ኢሉ ኣይመጽእን እዩ ኣነ ግና
هيوت مسترفو من تخرق بقى زمزا أكويله سرقان من تاي مزق كسرق كحرد كتف أنا جنا هيوت مسترفو من تخرق بقى تاي تجوركو زمزا أخوي حجي ناتو باكيج ناي سيطان انتاي ندحريلنا مسرق محراد مدفع ኣብዚ እንታይ እንደለና መች ሰለስተ ዝኾኑ ስቴክ ሆልደርስ ኣለዎ ማለት እዮም ኣብዚ እግዚአብሔር ኣሎ ናይ እግዚአብሔር ሪና ናይ ሰብ ሬስፖንሲቢሊቲስ ካሪና እንደገና ድማ ኻ ናይ ሰይጣን ድማ ኻ እቲ ተጻቦታት ድማ ኻ እንታይ ምዃኑ ሰይጣን እንታይ ይዝገብር ይሰርቕ እንታይ ይሰርቕ ግዜ ይሰርቕ ጥዕና ይሰርቕ ገንዘብ ይሰርቕ ታይም ይሰርቕ ብዝተፈላለየ መንገዲ መቸም بسفلاليه من قدسي ولا فقر خاي سرق زتفلاليه سيناتوس كنزرزرو نخلي نيميت نفس وكفنا زتسرقنا يا وين سرقوا زلنا تخنقبر كنا سوعل كلينا مالتي مخنياتو نزم سفلت كاخا دا كتقبر تخل انصارو زخونها دو اتبل مالتي حجي اب بزعبا حلوه كتحسب كلخا نتحدقا مفلات بتعما قداسي ذاتس واي ناي سيطان تريتس انت خنقبرو زلنا كنفلطو زلينا حجي بزحت organizations بزحت companies دين ولا هاجرات دين انت يجبران ناي security risk analysis جبرا انت خجبرا ما انتي نعوز خون مكلا خريطات الدماغ انت خجبرا ما انت خقمطه نزن خجبرا security analysis جبرا خلال اللون إلسال بحثنا عنك وحجي قرب بحق إلى الله قدي كاب دقود فونيين مجمع يا أخي أتقول له هو بيوين سبتعمي زجر جريمني أبي إرترا مجمع يا توهبك security briefing يا توهبك ليش security briefing يا توهبك زي أخي توهبتك أنا بتسرح جزك أي سجرني ها دعنا دم ما حنت training الله ها security training كي وصلتك نفيل دجاج خايف وصلني ساعة اللوكالوا ثاني safety and security زيا training توزع أنا زي أخي وصلت كان دجاجس كام موسى يلن فيلد خطوات ناي project تكتب برجلن دحركين كا security system زين تاخد قبل لك هتفلت لك بس ما خابت ناي United Nations Development Department of Safety UNDSS Safety and Security بويز وهابتي security حجي دخونا دماغ هاجرات دماغ نناتن كسيات اللون مصنعتات يقبرين هاجراو دحنا تبهال اللون national security ناي police system سالون ministry of defense دبل اللون داي نخجبرين ناتن safety police دماغ وش تهاجر كوين دماغ سايز جبر دماغ police سالون دماغ داي زجبر تهذا سفن فتحي كل نجار تعزبله عمل زبله دماغ أنت يزجبر زكلا خل ناي security system أبي الله أبتم أمدر له كم هاجر كم organization كم company إذا عينت كهلون نايقدن أنت زي كوينو إذا نجار زخيو حسكا كل نجار مقبار مالسي كم زي مرعو خي حزاس مرعت عرك مرعو حزاري بها عرك مرعو حزاري عجي من الوشتي كند خي حسكاسي ناتي كال سكندري زخونة محز خونا خيل كم منقص أملاخ دماغها كم بيت كريستيان إذا ما صنعت زي يدلي كفلت إذا نجارزي كتجبر يدلي كريئة خلوا خسي نادينا security كتصنعوا قال خل كتجبر كلها حسي حمش تستيب سالوا كتجبرن زلكه مصنعت كتجبر كلها مساتن دماغها أني أنت يبلا حد قدامي نتحدجا مللاي نتحدجا سي أنت مخانو كتفل تحت كلالك الريسك أنتايو كتفل تحت كلالك كم بيت أملاخ سي أنت خونا خيل مي بأبزها جرزيا أبزها ختمازيا زلوا تنقلنا زموت قتلات سرقي استفعل عليه من قدي كم من قص أملاخ كينا كم معيتنا يتا من قص خينا كان حسب تعمي خجد سنة هذا جزء سيطان تاجرنا جالا جير كينا خمن ملالس جلس تك كم زي بلنا جيرو كل ملالس تايجبر كاي يريكا شعو تعيو عيو كهنات تراي كوينو كم زترف جيركا عبر السخان تاي تجبر تقرص أبالنا يتا من قص جن كلون تهالوا ترى لوا كدمي ناوجز أي مخادي من الباش نرأسنا من ثبوج جيرنا خنك أنيو أبرأي حمشته كتشعت 17 خان ببه أبرأي يوحنس حمشته
9 كساب 10 نساتهم كآيلو تحريد كا بدم كا كبزلوا عليتاتن قانقاتاتن حزبن أحزابن نأملاخ زخونو سبات عدي كالو إخا نأملاخنا زخونو منجستن كهناتن جبر كايو أم مدر دمه كنقصيهم أمه نسخة نتمسحف كتوسده نتمحتمون كتفتحه بقعيخا النابلو حدش مزمور زمروا له انتي غيرو تحريد كا بدم كا انتي غير كا منجستن كهناتن جبر كايو أبي دماغ كنقصيهم أبزام مدر زيادة دماغ كنقصيهم كنقص تخينكا منجستنا كلوا كخلالو قويتا أبول سبكتو خنريا خلناسي منجس أملاخنا بلا سبخني منجس أملاخسي كم تتمثل منجس أملاخسي كم تتمثل منجس أملاخسي بخمي غير خمس سلا يلو دماغ أنت يجبر مسلاتات تجبر نيرو حجي أبيت أملاخ كهنات الله أبتي نايت منجس النت كفل دماغ أزعيو دماغ أني أنت يالله مينسترات الله استفلا عليه ديبارتمنتس زعيو مالتي كلهم جن أبيهم دنقصو أبزام درزيا ينقصو أبزام درزيا أنت يالهم كنقصو سلام خمسو فتح خمسو ترى الله بار نتنحمش خن ريان ماني دحريو نابتي كندي أرسنا خن كيدينا كم introduction زجبر دلله خزي تنحمش أنتين حدا نتحدى عن تاي مقباري لا من الليل نتحدى احتلوا لي ولا كلا أي منيو كند تتقعنا يتحدى حجي بزتفل عليه من قدي أبزام درزيا من سيات اللو قلع اللو أرجعيان اللو أنست اللو دك تبعتي اللو يدك أنستي اللو حجي نناتو زخونة تريت سالوا نعوز تتقعنا قرد ما خالوا بدحريو نزم سجبركا نتحدى مرميركا بخميك جتا ويك تكلا خلو تخيل ما خاني موسى برابعاي نتوم زده حساس كيوم حدقة ممزجاب مكلا خليتاتهم دم خاني متجبر بمنتايم كلا خلهم دم خاناتهم مكلا خليتات تاي مجبر متجبر بحامشاي نتناي حدقة مصنعتي بجزيون تاي مجبر مجم جامن معبلهم معبالن مش بيجس كم زي وان تايم زي كونسي روتين زخونة عينات كل جزء زخلص عينت مصنعتي مالتي قويتاي باركا إلسي in fact تي مزمورة أبزورياتي كألنتنا إجزابهير أبزوريات حلوانا إجزابهير تمزمور سينر تمنفس سو حادث لزخونة يا ملاخ مسكن حجي بزي بحر دسنا بلنا دكتي نجوس مخانا نحسبنا أبيت أملاخ دم خانيس تراخم زلنا إن تردأنا نحسبنا نزي تمرتزي كنسمعه بمحرة أملاخ يتوعاكم منجس أملاخ بار أبزام درزيا يتزلوا ما يمدلوا خنيره فسر أتي زلوا ناي سماع وسفرة حجي بمتكام أبز مدرزي كعيه زلوا بجبو نمتجبر دحنتن وحسنتن ناي هزبة دماغ أنا محلا مصحف قدس هاو زخونة ندفتات بجبو بموداد نابلات أنت أخذ جبر كتوحس أبز عالم زي دماغ أنا سي بعوت نخمل على سو كتجبر حلفنا تلوه نزح حلفنا تزي بخمية توات أو كنبلين كلنا مجمراتي قديمة زنبب كو تغسي نساتهم كأنتهي لهم تحريد كاسي بدمك كبزول عليتات حزبتاتن قانقاتاتن حزبن أحزابن نأملاخ زخونو سبات عدي كالو يخامو نأملاخنا زخونو منقسن كهناتن قبر كايوم أمدر ما انتخ قبريم كنوغسيوم حجي أبزخ من رؤية منقسن كهناتن عندنا دماغ أمدري كنوغسيوم زبلا سلسة قالت كنوسدن بحبلاني معناته انت يالون تراخا ناتكعيو زفلت أخي نتحدقا بجبو فليتنا ناتو مكلا خليتات دماغ أخي نقبر على النايل نابل علي كنزارب تاني هنا
نتحدث عن مكلاخليتاتون زبل كنرئي أب نهم كلاي معرف كواحد كلتا خنكيدنا تنبيتناهم معرف كلتا كواحد كساب كلتا انتايبل زرفتي سلاز زرفوا من يلو نحرق وينهم سلاز برسوا من اجزي أبهر كم تكبرت إسرائيل نخبرت يعقوب كمال سوء يومه أتمبرسي يدي بكالله نتعرض حلوه نتمنجد معدوه حقوقها عدل دلو حيلها عزيخة عبرت عيال أبزي أتقدمي كفال ناتو كن ريو خلنا نتعيلو تريت سيزي زرفت انتاي سلز قبرو سلز زرفوان نحارق وينهم كأني سلز برسوان اجزي أبهر كم تكبرت إسرائيل نخبرت يعقوب كمال صائيو إما إلو anyway اجزي أبهر انتاي بلالو كم تكبرت إسرائيل نخبرت يعقوب تحقبري كمال صائيو إما أبتقدميت زقاتم حدقاتات وي تريتس إنا نرئزل لنا مالتي أنت يامز قبر دلو تم زرفتي سلاز زرفو نحارق وينهم كا سلاز برسوه أبقى جن 4 assignment دعار هيبو 4 assignment خبن كلهم تايلوا نتعردي حلو وين كلا يتدمخ أنا تمنجدي أمعدو سالسيتي حقوقها عدل دلو رابعيتي حيلخا أزيخا عبرت عيال جزئياتن أكشن سين مالتي كوسرا دلوان أكشن سين in fact مسزي أبز عالم زلو ناي حنتي كامباني ناي security system نرى أنا يوهن كيد مجمرة حد security company ناب في building زلنا 5 كورا دروم كله هسي in fact مجمرة أنت هم زوجها بروفايلهم يمدو بخامش كم زي جزء بهرسي زين تح قبل الكاي لهمش حجيت بروفايل كبوخا خلو مجمرة تي security assessment جن كنجبرينا مش جوورو بمولو تزلوا بتجازا threats identify جيرم كم زياد ليكا حجي simple أباخري إن كله هسي هذا قدامي guard سدليو خابلها كندي guard كندي guard كم زلك entry point سموني نزي تأكد لي وين guard سكد لي وين دحر مقفحنا يتجازا كليو كل نجار مسرعي دماغ أنا يقدن كله CCTV كاميراس دماغه كجبروا له خلاله إذن تايت ناي surveillance system مالتي ثالثاي intruder alarm زبلوله أبتي مع تخاسي زخونة سب دفيو كأتو أنت تدليو أنت خيجبر alarmي هي جبر ماني شعو تم response زجبو arm response زخونة ما تيجي تاي جبرو كدحوني لهم يمازو حجي أبز خاني arm response دبحال كأ توسخ package على لهم سو مالتي مهنياتو مسزيا intruder alarm بين حنتي تجبرنا سيرو من تحر آتيوم تودع حنت جبر نجاري بلا نسا سانت يا أخذ جبر كتنجريا نجير هذا ما خاني سكتم سا intervention كتم سخت كلا لوا برابعي كم زي panic buttons بحلال panic button سقط مسبل كا أبتناتهم system بمساي هبمو شعور نساتهم دماغ قلت عقاتيهم الليلهم مسيوم arm زخونة response يسدلك إذا أجدنا تخاني package على تخفل على تخاسها دحر كله أبغى خادم ما خاني زخونة نجار بريت حزودي ويقال دي قال خي عطوا دم خا إذا metal detectors الله قال يوزي بيدوم كم زجر كاز جبر قال يدم خا ملو نفس خاون تيو زحلف عينت مالتي كله موبايل راديوس قالوا نجدن توم security موبايل دخون الراديو they have to always تجبروا لهم update جبروا لهم تا شابعيتي patrolling دجبروا توم patrol دجبروا سوم كاتهم ناي arm response دجبروا بايدو إنساتهم
ግን ፓትሮል ንኽትገብሩ ነዙ እንታይ ትገብረሉ ትኸፍለሉ ሻምናይ access door control انت معصو خاسي بمنታይ ከም ዝእቶ ብኮድ ከም ትእቶ ትገብሮ ማለት እዩ ስኻ ጥራይ ትፈልጦ ካልእ ሰብ ዘይፈልጦ ዝያዳ ድማ ከዓ ንምውሓስ security wires ድማ ከዓ እንታይ ይግበረሉ እዚ ሕጂ ንመን ንምውሓስ እዩ ንሓንቲ ገዛ ኣስ ቅድም ኣብ ናይሮቢ ከለኹ ሲ ምስኤና ሰራሕኩም እዚ ገዛስ ከምኡ ነይርዎ መንበሪና ሕጂ ወላ ክሳዕ እውን ስሞክ ዲቴክተርስ እውን ኣሎ እንዲዩ ቡን ክሳይ ግብር ኣቢልና ጨና ግብር ክነብልን ትኪ ጌራ ንሳ ኣላርም ትገብር ሽዑ ዞም ሴኪሪቲ ገዛኻ መፁ አንቱም ሶሪ እዚኣ ቡን ኢና ክነፍልሕ ፀኒሕና ናታ ትኪዩ ገዛይ ነደደን ኢልካ ትመልሶም ማለት እዩ ሕጂ ነዚ ንምንታይ ኣደምፆ ዘለኹ ብዓይናስ ኩሉ ግዜስ እንሪኦ ሲስተምስ ኣብ ከባቢና ስለ ዘሎ ንሕና ድማ ከዓ ከም ህዝቢ ኣምላኽ ከም መንግስቲ ኣባላት ናይዛ መንግስቲ እዚኣ እንታይ ኣለና ከምዚ ዓይነት ሲስተም ካብዚ ዝዓቢ ሲስተም ኣለና ግን are we activating it or not ሓደ ግዜ ንኽነግረኩም እቲ ኣርሚ ጌርካ ክትወፅእ ኣለካ እቲ ናይ ክሳይ ዝገብር ኢንትሩደር ኣላርም ነንሕድሕዶም እቶም ብሴኪሪቲ ሰረቕቲ ስለ ዝኾኑ ኣብ ማእከሎም ሰረቕቲ ስለ ዘለዎም ኣይ ገዛሲ ንገዛስ ብሰራሕተኛ ብገለ ገዛት ብድሕሪና ቸርች ምስ መፃናስ ተሰሪቑ ፀኒሕና ሕጂ ነዛ ኣርሚ እዚ ኣብቲ ገዛስ ኣሎ እንተዝህሉ ኣርሚ ጌርናዮ ነይረ ተረሲዑ ረሲዐዮ ወፂአ ጌርናዮ ነርና ወፂና ተንኸውን ወላ ብዝኸለና ሃሊናሲ ሽዓ እንታይ ምገበሩ ኣርሚ ሬስፖንስ መፅኦም መድሓኑ ነይሮም ግን ንዓ ኣርሚስ ኣይተገብረትን ኮድ ተጌራ ኣይተዓፅወትን and then easily ብሰራሕተኛ ብገለን ገለ ኦርጋናይዝ ዝኾነ ነገር ስለ ዝነበረ they easily went in and ድልዮም ከዓ ሰሪቖም ከዓ ከይዶም ማለት እዩ ሕጂ just example ዝነግረኩም ደለኹ ሲ ድሓር ንዝተዋሃበካ ዓይነት ኣሳይመንት እንተዘይ ጌርካዮ ንሰብ ኣብ ሓደጋ ተውድቕ ምህላውካ ምእንቲ ክትፈልጥ እምበር ናብተን 4 ክስያት ክንከይድ ኢና ምስ ግዜና ምእንቲ ክንከይድ እተን ናይ ክህነትን ናይ መንግስትን ዕዮ 4 ኣለዋ ተሓንቲ ነቲ ዕርዲ ሓልዎ ተቐዳሚት እንታያ ነቲ ዕርዲ ሓልዎ እዚ ናይ ዋርድያ ዓይነት ስራሕ እዩ ኩሉ ግዜ መቸም ንሕና ከም ኤርትራውያን ይርዳእና እዩ ምሽ ሓልዋ ዝቕፅል ኣብ ክሳይ ሓል ዝወፃልካ ሰብ ንሱ ዕርዲ ይሕሉ ሽዑ ኣለርት ምስ ገበረካ ከዓ ሰራዊት ትንስእ ዝብል ዓይነት ትምህርትያሲ ኣብ ርእስና እውን ድርዳእና ነገር ኣሎ ምሽ ሕጂ ነቲ ዕርዲ እንታይ ግበሮ ብላ ኣሎ ሓልዎ ጎይታ ንደቀ መዛሙርቱ ኣብ ፈተና ንኸይኣቱ ክፅልዩ ክምህሮም ከሎ ኣብ ማቴዎስ 26:41 እዚ ቀቅድምቲ እንታይ ምዃኑ ምትሓዙ ማለት እዩ ጎይታ እንታይ ይገብር ነይሩ ብብርቱዕ ይፅሊ ነይሩ እቲ ረሃፁሲ ልክዕ ከም ነጥቢ ናይ ደም እንታይ ዝገብር ዝነጥብ ብናጠነጠበ ኮይኑ እንታይ ይገብር ይፅሊ ነይሩ ደቀ መዛሙርቱ ግን እንታይ ገይሮም ነይሮም ሽዑ ደቂሶም ጥራይ እውን ዘይኮኑሲ ባዕዚዞም ነይሮም ድሓር ጎይታ እንታይ ኢልዎም እንታይ ተድልየኒ ጥቕሲ ካብኣ ክወስድ ናብ ፈተና ከይተኣትውሲ ንቑሑን ጸልዩን መንፈስ ተዳልዩ ኣሎ ስጋ ግና ድኹም እዩ ኣብ ምንታይ ንኸይተኣቱ ኣብ ፈተና ንኸይተኣቱ ንቑሑን ጸልዩ ብምንታይ ናቲ ናይ ዋርድያ ስራሕ እንሰርሖ እንተይልና ብጸሎት ኢና እንሰርሖ ኣብ ጸሎት እዩ ዝግበር ኩሉ ግዜ እንተነቂሕካ እትውግእ ብዛዕባ እትውግእ ሓዋርያ ጳውሎስ ክዛረብ ከሎሲ ኣብቲ መንፈሳዊ ውግኣት ምስተዛረበ ኣብ ሻድሻይ ምዕራፍ ኣብቲ መጨረሻ ኤምፋሳይዝ ክገብር ከሎ ኣብታ 6:18 እንታይ ኢልዎ ብኩሉ ጸሎትን ልማኖን ኩሉ ሰዕ ብመንፈስ እናጸለኹም እሞ ኢሉ ምስና ይዙን ብሁሉ እናተጸመምኩም ስለ ሁሉም ቅዱሳን እንታይ ግበሩ ብጸሎት ነቕሑ ሕጂ ኣለርት እትኾነሉ ኩሉ ግዜ ብምንታይ ኢኻ ብጸሎት ኢኻ ናይ ዋርድያ ስራሕ ብኤግዛምፕልስ ክነግረኩም እየ ፕራክቲካሊ ኣብ ህይወተይ ዘጋጠመኒ ነገር ማለት እዩ ጎይታ እንታይ ገብረና ሓንስ የተሳእኒ ድሓር ብኡ ድማ ከዓ ንሲ ገለ ነገር ድማ ከዓ ክድሕን ከሎሲ ትርኢ
ንምስክርነት ክኾነኩም ሓደ ግዜ ለይቲ ደቂሰ ከለኹስ ከምዚ ድሰርቁ ይመጹሞ ሕጂ ተሲኤ ከምዚ ሓዞ ዓይነት ይለስ ብድድ ኢለ ሽዑ ኣልጋነሽ እንታይ ዳ ኮንካ ኢላ ትንክፍ ኣቢላትኒ ንዕዚያ ሰው ኢላ ኮነትን እዚኣ መፅያ ዘላ እዚኣ ክትሲኤ ኢለ ጸልየ ተሲኤ ኣይፈልጥኒ ንእግዚኣብሔር እንታይ ይሕሰብ ኣሎ እንታይ ክግበር ምደብ ኣሎ ኣብዚ ከባቢየ ወላ ሓንቲ የለን ዝተሰርቀ ነገር የለን ትደቂሰሉ ዘለኹ ከባቢየ ወላ ሓንቲ የለን ግን እግዚአብሔር ሕጂ መላእኽትኻ ክትልእኽ እሞ ነቲ ክግበር ኢሉ ተሓሲቡ ደሎ ኣብ ናተይ ቤተሰብ ድዩ ኣብ ኣሕዋተይ ድዩ ኣብ ትሕዝቶይ ድዩ ኣብ ኩሉ ነገራተይ እጽሊ ኣለኹ ኢለ ጸልየ በጢረ ደቂሳ ሓዲረ ጽባሒቱ ንብሆሲ ድውል ኣቢሎምሲ መኪና ጽዒና ተኸይድ ነይራ ናይ ጽዕነት መኪና ካበይ ካብ ናይሮቢ ንጁባ ገጻያ ተኸይድ ነይራ ቢልዲንግ ማቴሪያል ጽዒናስ እናኸደት ከላስ ኣብ መንገዲ እንታ ኮይና أوادق أسبق خمسة إلى وديعة عباي تراكة حجي أوتيست آسي حدش أوتيست ينيرو كينياويو قريف واس تفيو أيتان تزنبر تفيو نبي آتيو نبي تعداتيو توم عدي نتهز بنت توم عدي حيزومو نبي مليسومو أبتا مكينا مليسوم نتا مكيناس بوليس أو يعم وارديا غيرهم لا أتنبرت ولا حنت خيت السبرة حنت تسبرت نجرسي يبلان كرين سديد كان زي أنتي مقباران يرو مالت شعو كيتكا ملعالة مكينة غير كانت النبرت مسدادو imagine أب كينيا أب يوغندا أب ساوث السودان إن نبر حزبينا تسي تسريقو خص أنا حكا دا أمبر بعلو معد مسيوم كحلولك تحسبي أحسبني እግዚአብሔር ግን ባዕሉ ስለዝገበሮ ነቲ ነገር ትመኻኹ ገብሮ ስለዘለዎ ከም ዝነ ነገር ጋጥም አለሞ እቲ ሰይጣን ሐሲቦ ዘሎ ነገር እንታይ ግበር ደዋብሎ እግዚአብሔር ድማ ኻኒ ተአምር ገብል ከሎስ ለዮ ሽዑ ሓወይ ካብ ዩጋንዳ ክሬን ሰሪድላ እንታ መኪና ሲያታ ቢሎማ አተሲኦ መኻል መኪና ሰሪዶም ነቲ ንብረት ንጅባትዮ ማለት እዩ ሕጂ ብጸሎት ብዙሕ ነገር ኢና ነስልጥ እቲ نقولكم ذلك كل security systems نايسب intervention يدليو قاليو سب كدقس خيليو قاليو ساك خونه خيليو قاليو ان خيسرح خيليو قاليو رسيع كايات خيديها زي تخس حلاويها اي دقسن اي تخسن اتن اسرائيل زحلو انت يقبرني اي دقسن حجي እግዚአብሔር ግን እንታይ ይገብር እንታይ ልናስ ሰበተስ ሳሚ በዛ ሓደ ነገር ስለሻም ከምዚ ይحسب አለሞ እንታይ ይግበር ጸልይ ብለካ ትጽልኻ ሽዑ ሬስኪው ትገብር እዛ ዓይነት እዛ አሰራርሓታት አሎ ኣብ ቤት አምላኽ ኣብታ መንግስቲ አምላኽ ስለዚ እንታይ ንግበር ሸለሊልና ተስእ ክብለካ ከሎሲ ኣይትደቅስ ተስእ ጸልይ ድማኻ ሕጂ ጸላኢ ኣብ ትድቅሰሉ እዩ ዝዓይ ሕጂ ጎይታ ብዛዕባ እዚ ነገር እዚ ክሓስብ ክምህር ከሎ እንታይ ኢሉሲ ጎይታ ብዛዕባ ታ መንግስቲ አምላኽ እንደቅ መዛሙርቱ ክምህሮም ከሎ አሰራርሓ ናይ ጸላኢ ኣብ ማቴዎስ 10:25 እቶም ሰብ ደቂሶም ከለው ጸላኢ መጸ ኣብቲ ማእከል ስርናይ ድማኻ ክርዳት ዘሪኡ እንታይ ገበረ ከደ ይብለና እንታይ ገይሮም ከለው ደቂሶም ከለው እንተ ዝነቕሑ እንታይ ምገበረን ጸላኢ ክርዳት ክዘርእ ዕድል ኣይምረኸበን ጎይታሲ ሽዑ ከማን ድሕር ከምኡ ገዲፍካዮ ነዚ ክርዳትሲ ከነ ኣልዮ ዶ ምስ በልዎ ንጎይታሲ እንታይ ኢልዎ ኖ ሕጂ ኣይትእለይዎ ምክንያቱ ንዑ ክትኣልዮ ክትብሉ ነቲ ጥዑይ ስርናይ እውን እንታይ ከይትገብሮ ምስኡ ምእንቲ ከይትልክሞ this is too late ዝዓይነቱ እዩ it's too late now to intervene ምክንያቱ ንኻልእ እንታይ ክትገብሩ ኢኹም ክትንክፉ ኢኹም ኢሉ እቲ ኢንስትራክሽን ንኸየልዕልዎ ሕጂ ራእይዎ ሞት ዲዛስተር ኣምፂዎ ዘሎ ስቕ ኢሉ ምስኡ ይዓቢ ንዑ ይሻምዎ ነቲ ጽዑይ ስርናይ ዝተባህለ ነገር ኒትሪየንትስ ድማ ከምስኡ ኮይኑ እንታይ ይገብር ይበልዕ ይሸግረካ ዘሸግር ኣብ ማእከልካሲ ሱር ኮይኑ በቂሉ እንታይ ይገብር ምእንቲ ከየሸግረኩም እንታይ ግብሮ ተጠንቀቑሉ መሪር ዝኾነ ዓይነት ሱር እዚ ሕጂ ማዓሲ ዝመጽእ ማዓሲ ሱር ዝተክል ደቂስካ ሃለኻይ ስለዚ እቲ ናይ ዋርድያ ስራሕ እንታይ ዝብለና ዘሎ ናይ ዋርድያ ስራሕ ኩሉ ግዜ ብጸሎት ክንገብር كنقح نتعرض انتي غبره حلوه حجي كم ابنت كخوننا
ናይ ኩላትና ዕዮ ድማ ኸ ሰስራሕና ምእንቲ ክህበና ኣብ ዘጻት 17 ካብ 10 ክሳብ 12 ኸይድና ክንሪና ኣብዚ 4 ሰባት ኣለዉ እዚኦም 4 ሰባት እዚኣቶም ሙሴ ኢያሱ ኣሮንን ሁርን እዮም እዚኦም ኣብ ኢያሱ ኣብ ዘጻት 17 ካብ 10 ክሳብ 12 እንድሕሪና እንታይ ይብለና ኢያሱ ኸኣ ይብል ከምቲ ሙሴ ዝበሎ ገበረ ኣማሊቕ ከዓ ተዋግአ ሙሴን ኣሮንን ሁርን ድማ ናብ ርእሲ እቲ ቁርባ እንታይ ገበሩ ደየቡ ናበይ ደይቦም ኣብ ርእሲ እቲ ቁርባ ደየቡ ኣብ ናይ ቦታ ናይ ጸሎት ቦታ ይነሱ ሽዑ 11 12 ክንርኢ ከለና ኮነ ከዓ ኢሉ ሙሴ ኢዱ ምስ ዘልዕል እስራኤል ይስዕር ነበረ ይብለና ኢዱ ምስ ዘውርድ ድማ ኣማሊቕ ይስዕር ነበር ኣዳው ሙሴ ከዓ ረብረባ እሞ እምኑ ወሲዶም ኣብ ትሕቲኡ እንታይ ገበሩ ኣንበሩ ንሱውን ኣብ ልዕሊኡ ተቐመጠ ኣሮንን ሁርን ከዓ ሓደ በዚ ሓደ ከዓ በቲ ኮይኖም ኣዳው ይድግፉ ነበሩ ኣዳው ከዓ ፀሓይ ክሳዕ ተዓርብ ጸንዓ ሙሴ ከም መራሒ ኢያሱ ከም ተዋጋኢ ኣሮንን ሁርን ድማ ከዓ ከም ካህናት ንእዳው እንታይ ከገብሩ ክድምስሱ ነፍስ ወከፍና ኣብ ዝተፈላለየ ቦታ ኮይና ሲ ነዚ ቃል እዚ ንሰምዕ ዘለና ንነፍስና ክርስቲያናት ተባሂልና ዝተጸዋዕና እንታይ ክንገብር ይግባአና ተራና ክንፈልጥ ይግባአና ማለት እዩ እቲ ተራ ድማ ከኣንሲ ገበርቲ እንታይ ይብለና ሲ ገበርቲ ሰላም ሲ ውሉድ ኣምላኽ ክስመዩ እሞ ቡፃን እዮም ይብል ኣብዛ ምድሪ እዚኣ ሰላም ናይ ምምፃእ ኣብ ቤተሰብካ ሰላም ናይ ምምፃእ ናብ ውሉድካ ሰላም ናይ ምምፃእ ኣብ ሃገርካ ሰላም ናይ ምምፃእ ኣብዛ ዓለም እዚኣ እውን ክመፅእ ዘለዎ ሰላም ናይ ምምፃእ ሓላፍነት ናይ መን እዩ ናይ ቤት ኣምላኽ እዩ ናይ ውሉድ ኣምላኽ እዩ ምክንያቱ ገበርቲ ሰላም ውሉድ ኣምላኽ ክስመዩ እሞ ቡፃን እዮም ይብለና ሕጂ እቲ ኳሊፊኬሽንና ሲ ውሉድ ኣምላኽ ኢሉ ዘፀዋዓናስ እቲ ናትና ፕሮዳክት እቲ ክንገብሮ ዘለና ነገር ስንታይ ምግባር ማለት እዩ ሰላም ምምፃእ እዩ ተኻልእቲ ነቲ መንገዲ ኣማዕድዎ እንፋ ካብቲ ናይ ኣብቲ እንግሊዝኛ እንታይ ዝብላ watch the way ሕጂ እዚ is more of ናይ continuous ዝኾነ ዓይነት watching እንዲሁ ናይ surveillance ዓይነት ስራሕ እዩ ሙሉእ ግዜ 20 this house is under 24 hours surveillance ዝብል መጽሕፍቲ ትሪኢኹም ኣለኹም ዶ እንታይ ክገብሩ ኻዮም ከፈራርሑ ኻዮም ምክንያቱ ገሊኡ ግን ዝደቀሰውን ክህሉ ክእል እዩ ዘይርዮ ማለት 24 ሰብ ሰዓት ኮፍ ክቢሉ ክሪኦ ዝገበርካያው ሰብ ይድቅስ ከምዚ ካብ ብርቱዕ ከልብሲ ተጠንቀቁ ዝብል ካሎ ጽሑፍ ምሽ ኣብ ዓድና እዚ ሰርቬይላንስ እዚ ግን ክገርመኩም is 24 hours on ኣብ መዝሙር ዳዊት 34 15 ክሳብ 17 ክንርኢ ከለና ሲ መዝሙር ዳዊት 34 15 17 ዕንቲ እግዚአብሔር ናብ ጻድቃን ኣእዛኑ ከዓ ናብ ኣውያቶም እየን ንመዘከርቶም ካብ ምድሪ ከጥፍኦስ ገጽ እግዚአብሔር ናብቶም ገበርቲ እከዩ ጻድቃን የእውዩ እግዚአብሔር ድማ ይሰምዖም ካብ ኩሉ መከረኦም ድማ ከዓ የናግፎም ኢሉ ዕንቲ እግዚአብሔር ናብ መንን ናብ ጻድቃን እየን ኩሉ ግዜ ሲ ኦን ዝኾና ዕንቲ ኣመና ኣለዋ ኣባና ኣለዋ ሕጂ እቲ ኣብ ላዕሊ ዝነገርኩኹም ሲስተምስ ናይ ዓለም እዚኣ ኣምፅዋ ሓንቲ ኣላርም ሲስተም እንታይ ገይራላ ኣላርም ገይራላ ጻድቃን እንታይ ይገብሩ ይብለና የእውዩ እዛ ኣላርም እንታይ ትብል ዋው ያዳ ትብል ምሽ ሽዑ ሰብ እንታይ ይገብር ይትስእ ሕጂ ኣብዚ ክንሪኦ ከለና ድማ ከኣንሲ ጻድቃን እንታይ ይገብሩ የእውዩ እግዚአብሔር ድማ ከዓ እንታይ ይገብሮም ይሰምዖም ግን ዘይድቅሳ ኩሉ ግዜ ድማ ከኣኒ ኣንደር ሆል ዝኾነ ዓይነት ሰርቬይላንስ ዘለዋ ድማ ከዓ ናይ እግዚአብሔር ይዒንቲ ኣለዋ ኣብዚ ግን እግዚአብሔር ጥራይ ዝተገድፈ ነገር ድዩ ኣይኮነን ጻድቅ እንታይ ክገብር ክኽእል ኣለዎ ማለት እዩ ከእውኽ ክኽእል ኣለዎ እቲ ኣላርም ኮይኑ ተቐሚጡ ዘሎ ሰብ እንታይ ክገብር ክኽእል ኣለዎ ከእውኽ ክኽእል ኣለዎ ክፉእ ክርኢ ከሎ ክእውኽ ክኽእል ኣለዎ ዓመፅ ክርኢ ከሎ ክእዊ
قفع خرق خلوخ قوي እግዚአብሔር ድማ ካንተ ከገብር ይብንቱ ክሪያ ሞሪ እንደማ ካኒ ከናግፋ ማለት ነው አብ ሕዝቅኤል 3:17 እንታይሉ አንታ ወድ ሰብ ይሉ አብ ቤት እስራኤል ሓላዊ ጌረካ ኣለሁ ካብ ኣፈይ ቃል ሰማዕሞ ኣብ ክንዳይ ኮይንካ ማዓዶም ኣብዚ ተዋሂብና ደሎ ስራሕ ኣታ ወድ ሰብ ይሉ ኣብ ቤት እስራኤል እንታይ ጌረካ ኣለሁ ሓላዊ ጌረካ ኣለሁ ካብ ኣፈይ ቃል ሰማዕሞ ኣብ ክንዳይ ኮይንካ ማዓዶም in fact እዚ ኢንተርቬንሽን እዚ ሲ ዳንኤል ናይ ጸሎት ሰብ እንዲ ነይሩ ኣብ ትንቢት ዳንኤል ድሕርኬና ሻድሻይ ምዕራፍ ሲ ብጣዕሚ ደስ ኢላትኒ ከም ብባ ከለሁ ኣብኡ ድማ ከዓ ስታይ ርኤስ ቲ ኣርምድ ሬስፖንስ ዝብል ርኤ ኣብ ሻድሻይ ምዕራፍ 21 ጥቕሲ ካብ 21 ክሳብ 22 ሲ ዳንኤል ሲ ኣይሰግድን ኢሉ ኩሉ ነገር በቃ ምጽላዬ ደቅጽል ካልእ ዝበሃል ነገር የለን ኢሉ ምስ ወሰነ ናበይ ክትዝርበ ተወሲኑ ናባፋ ናብስ እቲ ዲሲሽን ንሱ እንታይ ክገብር በናብስ ክብላዕ እሞ ሂስትሪ ናቱ ክውዳእ እዩ ዝብል ነይሩ ኣብ 21 ግን እንታይ ይብለና ኣብዚ ሻድሻይ ምዕራፍ ሽዑ ዳንኤል ንንጉስ ወንጉስ ንዘልዓለም ህያውኩን ወንጉስ ኣብ ቅድሚኡ ንጹህ ኮይነ ተረኺበ እሞ ኣብ ቅድሚኻ ኣይበደልኩን እሞ ኣምላኸይ መልኣኹ ልኢኹ ኣፋናብስ ዓፀወ ኮቶውን ኣይጎድኡንን ኢሉ መለሰሉ መላእኽቲ እግዚአብሔር ተላይኹም ምክንያቱ መልኣኽ እግዚአብሔር ሲ ኣብ ዙርያቶም ዝፈርዎ እንታይ ይገብር ይሰፍር ይሕልዎም ከዓ የናግፎም ከዓ ኢሉ ምሽ ሕጂ ኣብ ከባቢና ዝሰፍር ኣሎ ዝነብር ኣሎ አይሪሊ እግዚአብሔር ሲ ዒንትና ከፊቱ ከምቲ ቲ ጋሓዝሲ ጠፋና ሰራዊት መጽዮምና ኣብ ዝበለሉ ግዜስ ኤልሳ ግን ዒንቱ ክፈት ኢሉ ክርኢ ካብዞም ኣብዚ ከባቢ ዘለዉ ሲ ቶም ምሳና ዘለዉ ከም ዝበዝሑ ክርኢ እሞ ሽዑ ክረጋጋእ ናይ ብሓቂ ከም ህዝቢ ኣምላኽ ከም ቤት ኣምላኽ እቲ ኣባና ዘሎ ምሳና ዘሎ ሃይሊ ክንርኢ ክንክል we should relax ነፍሰይ ኣነ ክሪኣ ከለኹ ሲ ኖ ገና ኣይጣዕምኮን ኣበይ ሞ በስ ኣይስተማቆርኮ ኣይበፅሕኮን ኣይከድኮን ናይ እግዚኣብሔር ነገር ሲ ኣብዛ ምድሪ እዚኣስ ከተግብሮ ዘለኒ ነገር ሲ ናቲን ኣይተግበርኩን ዳዊት ግና ብዘመኑ ንፍቃድ ኣምላኽ ምስ ኣገልገለ እንታይ ገበረ ዓረፈ ኢሉ ኣብቲ ናይ ጉስነት ግዚኡ which is ናይ ያንግ ናይ መንእሰይ ግዚኡ ኣብቲ ናይ ንግስነት ግዚኡ ኣብቲ ናይ እርግና ግዚኡ ኩለን ስንመን ኣገልግሎ ሓሊፎን ንፍቃድ እግዚአብሔር ኣገልግሎ ዓሪፉ ንሕና ከም ቤት ኣምላኽ ከም ህዝቢ ኣምላኽ how do we see our safety and security ናትና ሲስተም ሲ inactive ዲና ጌርና ያደለና ወይስ active ኣብ ንገብረሉ ክንዕወቲና inactive ኣብ ዝገበርናሉ ግን ክርዳድ ተዘርዩ ክንሪና እግዚአብሔር ካብዚ ሓለወና the same promises ኣብ ቀዳማይ ጴጥሮስ ካብ ሳልሳይ ምዕራፍ ካብ 10 ክሳብ 12 ድህሪና እትብላዕ ዘንበብናዮ ዒንቲ እግዚአብሔር ስናብ ጻድቃን ይሉ ዝርያ ኣእዛኑ ናብ ጸሎተን ናብ ጸሎቶም ገጽ እግዚአብሔር ግና ነቶም ገበርቲ እከይ ይጻረሮም እሞ እቲ ህይወት ክፈቱ ጽቡቃት መዓልታት ከኣኽር ዝደሊ ልሳኑ ካብ ክፉእ ከናፍሩን ተንኮል ከይዛረባ ይኸልክል ካብ እከይ ይዝበል ኢሉ ሰናይ ከዓ ይግበር ንሰናይ ይድለያሙ ይስዓባው ኢሉ ሓላፍነትና ኣብዚ ኣብ ክንደ ካልኦት እንታይ ምግባር ማለት እዩ ምንቃሕ እቲ ሰርቬይላንስ ኦን ኮይኑ ከሎ እቲ ኣርምስ ዝኾነ ኢንትሩደር ኣላርምስ ድማ ከኣኒ ኩሉ ግዜ ኦን ኮይኑ ተኸገብር ከእዊ ካብ እግዚአብሔር ድማ ኢንተርቬንሽን ክሓትት እያ ማለት እዩ ኣምላኽ መስጋን ሳልሳይን ራብዓይን ሪና ክንውዲእና ሳልሰይት እንታይ ኢሉ ሕቆኻ ኣደልድሎ ሕቆ ምድልዳል ሕጂ ናይ ምንታይ እዩ ሰቦት all about capacity building yes ንነፍስኻ ሲ ታኽትገብራ ፊት ክትገብራ ሰራዊት ሕጂ ወታደርሲ ኩሉ ግዜ እንታይ ዝግበር
زعلم مش نزخونا نجارات انتي نخجبر فيت من تخون يعلم أبزد ما خم رابعيتي نتي من قدي نتي زمز أترت كتحلوان تخينك ترابعيتي انت حقوقها عدل دلو أبزي in fact نزي كحسب كله سي أب حسب يزمت ونس كرتهم إزران نهميان يعمر ناي إزرا عيون ناي نهميا عيون إزرا ناي متى عيو ناي كهنات مش أب إزرا شابعي معرف اندحرينا يوم هذا جزء خازن كاب مصحف قدس نقدر عشان مثلا زي أسك سايت جبرنا الله أوكي إزرا شابعي معرف انتايلو حقي إزرا دم خايلو حقي جزء بهير نممرمار شابعي معرف تأسي عسرت يدن ببزله حقي جزء بهير نممرمارن نمجبارن سرعة فردن كأعاب إسرائيل كمهرنسي لبون تاي جبره أدالوه إزرا تبتقدامي باتش زتملسه أب إسرائيل دم خاني أبتناي مقدس سرح مود ما خاني سي حقن سرعة دم خاني متجبر أقدمه قدمي نهم يازمز سبي مش حجي أبزخن ريا خلنا ناتون تايلو نممر حق جزء أبهر نممر مار نمجبارن سرعة فردن كأب إسرائيل كمهرنسي لبون تاي جبره أدالوه زي نهمي أجنا بدحريو موركس تاينات هون ريا خلنا the whole kind of armed زخانة عينت سبينيرو بستفعل عليه كسرحو خلوسي تايب لنا بتحدى داوم تاي جبرنيرم أصواري حزو بتدمخ أني يعيو مخنياتو أتخبابي أمسي ترت كأني رمامي بعل طوبيا بعل شام سامبالات بعل جيشم زياتهم كل جزين تاي زجبرو عيوخو بدلو عيوخو بكرز دليو نيرم حجينا زياتهم فيس كجبرو لزخل تاي نيرو بتحدى داو زعي بتحدى دمخ أني أصوار زاد صور أزن حسب كخلهو in fact ناي إلياس تاريخي نزي أخن ريا ناي إلياس تاريخ أب قدامي نجس كاب 10 شو من 17 شعة تدلو معرف الحريين ياسي إلياس أبني أملاح سبي جزء أبيهرسي جزء أبيهر مخانون تجيرو زمس كرسب أنتم ناي بعال نبيات أنت خجبرو خلو نتسب عزيز بيلوم نبكالك كوسدوه خلو نسجنا أنت تجيرو بقى توراردو أبكن مجزء أبهرسي مخانوس دفلته شعو أب 10 شو منت قدامي نجس 10 شو منت 3 شعات كره خلناسي بزلوا توم حزب خا نزم اسرائيل سيلو بقصم تدفيهم እግዚአብሔር ንሱዩ አምላክ እግዚአብሔር ንሱዩ አምላክ በሉ ይሉ ኤልያስ ንሪ ያለና እግዚአብሔር ሲ ንሱዩ አምላክ ታይ ዝገበረ ዘበለሰብ በዚ ድማ ይብለና አትስ 40 ሽድሻን ድሕሪና ኢድ እግዚአብሔር ካ ኣብ ልዕሊ ኤልያስ ነበረትሞ ሕቁኡ ተዓጢቁ ክሳዕቲ ንይዝራኤል ዘእቱ ቀቅድማ አካብ ይጎይ ነበረ ይብለና እጅት ታሪክ ባዕልኹም ከየትኩም አንብቦ አው ሽዑሲ ደሃይ ብርቱዕ ዝናብ ሰማዕ አለሞ መጻ አለሞ እንታይ ግበር ደይብ ክብሎ ኸሎ ንአካብ ብድሕሪኡ ተቕጽል ጥቕስያ እዚያ ኢድ እግዚአብሔር ድማ ኸኣኒ ኣብ ልዕሊ ኤልያስ ነበረትሞ ሕቁኡ እንታይ ገይሩ ተዓጢቁ ክሳዕቲ ንይዝራኤል ዘእቱ ቅድቅድሚ አካብ ይጎይ ነበረ አካብ ምስ በለ እንታይ ገይሩ ስቶሪ ንመን ነጊርዋ ኢዛቤል ነጊርዋ ምሽ ኢዛቤል ሲ ሽዑ ኢዛቤል መቕታል ናይቶም ናይ በዓል ነቢያት ምስ ሰምዐት ንኤልያስ እንታይ ሰይዳትሉ ቃል ሰዲዳትሉ ሽዑ ኢዛቤል ኢሉ ልኡኽ ሰዲዳ ንኤልያስ ጽባሕ ከምዛ ግዜ እዚኣሲ ነፍስኻ ከም ነፍሲ ሓደ ኻባታቶም እንተዘይገይረያሲ ኣማልኽቲ ከምዚ ይግበሩኒ ከምዚ እውን ይወስኹኒ በለቶ زغال زي أنت جراتلو ليخاتلو كانوا ما يجيب يسي تايجرو
شعادة دحريا بزن قالات زياتن كابي زي الكهدم كلها إلياس نتاي غيرو إذا مسمعي هاديمو من قدو ناخذ خلو أمن قدي ملاخ دي أبير تاي غيرو خيبوا السو تمنيون تاي نيرو حجا أنا أخلني بقى أمسوبوتاتي أكبني موت حشني ما تحشني و400 دخونو حسوتي نبيات أدفيكا أمو أنسين إجزابير مخانو أفليتكا بدحريو تعابي زلو ترت علي خاسي نجزابير حلاك ستايو كتتكبر زقب أكاس تاي مقبر خاد بمنتاي بحن تقل حجي صلوت كنت سأل خلنا كل جزء قال ما خان تاي قبرنا يلينا مش تنا كل جزء capacity building أمن تاي زلو أبقى الأملاخ يدلو لنفسها أنت كتجبره بقى الأملاخ equip كتجبره مالتي أنت ويت هتقصي I don't know بزداقم مزعت النسي ويتاس كاوي كوت جيرولون سيطان مش نزن جيرازس نزن نزسي جيرا خوونسي بل مسبلوسي سب كاباف أملاخ بزوات قال أمبر جيرا تراي نبرني كابي زداقم شامنا يمعرف قريتها بهيلا بايت كوتيشنا يتجبرت لنا الأمر كوتيشنا أوي تسعن حدا ذنبنا يودم ما خانسي تخليت فتنا يعني رامش ملا أختوسي مثل أجرها بمنين أنت خيط عنك أفسي ملا أختوسي يززي وماني أنت يجبر بزي صدف شو تا قال سيطانكو أمسي واكو أنا تاتقسي كوت جيرواي حجي نجزاء غير أملاكا أي تفتاتون إذا ما خانتايو صحفي إلياس قال لي أخاتلو هادم كله خنري أخلنا ملأخ جن تطوع بيلو نو نهدا ما يكونن كسايكا من بلع يدد ليه كذا اللي يلوا بلع يلوا تجيرو بليعو دم ما أنت يجبر يبلنا دكسة يبلنا نو بليعك كدكسة يكونن داخل جبر جنا من قد لك كاموني إلو أب قدامي نجس 10 تشعات خاف شوعات كساشو من تندحرينا اتمل آخر زي أبهر كامليسو كالعيسى نقنيقو نويح من قد لك كامو تنسي كابلع بلو نسود ما تنسيو بلعن ستين أمه بحايل اتبلعي اتي كسع هرب نتخرن أملاخ 4 معالتن 4 ليتن كدي لنا بيناي بتزبلعه بلعي مالتي لنفسنا دماغ كل جزء بقى الأملاخ أنت خنجبرها خنكلالنا ماتيو يكيب خنجبرها خنكلال كنبلع خنكلالنا بتزبل عناين أنت خنجبر نخل بزح من قدي كنكيد النخل إذا مسبلع نابتكرن مسكده شعو تمليسو تعبعيون تجيروي تابز حنت قالك سيات زجبرته بيهو تنجرت أنت تجيرو نايزابيل نجر توديو بتقال سديدة أنت أخذ جبر كتفراري هلا زدر بيت مجرشة تايدر ليانيرو مملاس تايجركا بليعكا مملاس حجي أب حديث كدان هورا بيتروسي نتوما بإيسيان بيتانيان فحيلهم زنوبر حريات أملاخ لكم عدهم كلهم تايلوا أب قدامي بيتروس كلاي معرف تقصي حمشة نسخاتكم ونيلو كم هي وانا أمان كينكم نتبي يسوع كريستوس أب أملاخ قبل زخونة منفسه ومسوعتي كتقربوا نقدس كهنات زخون منفسه وبيت تعنزو تايجورو نسخاتكم زخونة منفسه ومسوعتي من أنت كتقربوا نقدس كهنات زخون منفسه وبيت تايجورو تعنزو حجي وش تناون تاخن جبر كنا هنس يجبأنا يا مالتي in fact أبزيتات كل جزء كن رأيه خلنا رأي ودحاني مسؤولنا ودادركم تأب جزء بهير زلنا ني حلوة نجار عيونا تجبرنا المشام كن رأي دولة عيونا كجرمكم سي بقول حسبكم خلوهس مسؤولنا حده ودامي أبزحله فيه أبجبا package زلوي ك set الله مالتي حجي كم زلك أخاكو you know there is motion detectors the bahalalo
حلف كله سبسي نتناتو موشن ديتكت يقبروا موني دحري ولا نتنات كنا أي سيستم ناي سكيورتي زولو دماغا مس موبايل ناتكاسي أتحس كاس كل جزيس تنات كاخسي كتريوس تخيل خا حجي خمسة باكيج على موني كم زي كن in fact حسب نوع الناس مع كوه الله خسي ده هني سوسي حسب ما يصنع maybe تي pocket نارينا كمل سكاية الكاتري حاتم اللي سألو حجي مغنياتو بزح نجار الله باب أبزي ناتنا منفسه ونجار كن خلنا دم خا بزح نجارات الله in active كوين زلوا activate كن جبرا زلنا مالتي كلنا انتي نخنجبر من قصة أملاخسي بحيلي انتي تجبر الله كاب زمن يوحنس جميراس بحيلي انتي تجبر الله تدفع الله له توم تدافعتي بحيلي انتي جوروا له يزارفوا له حجي اتا من قصة أملاخ أبزام مدرزيا انتي خجبروا كنوجسيوم زتباهله نايجزا بهير كم تولد أملاخ دم خانسي ولد أملاخ تاخذ كن جبرنا تسوينا سلام كن جبرنا تسوينا مو نزل سلام زي كن جبر نتزللنا نجر activate كن جبر كلينا يملاخ مسكن ترى بعيتي أنا يمشي الرشة أمو داية I think حمش هذا حليف له هاي لخا أزيخا تاي جبره عبرت عيه هاي لخا كبرت كأسأل زخانة لما مد أصوار مدنفع يدليو أما كبب عسرت تقصر بعدين تقص عسرتن رينا حيلنا خنتايو نابزبل رينا بوجتنا خن ودينا أملاخ مسكن أما كبب سنتايلو عسراي معرف تقصر بعدين منفس جزائلو قبل عليه خانت تلا على تعجستي نعبيها بس هدي أمه سفرخة أي تحدك تحراب تقص عسرت سنتايلو حزين أنت قدامه يلو نبلحوخا أنت زي سحل كايو حيلخا بزح يدكم تباب جنا نمسلات يدكم تباب جنا نمسلات يدكم حجي حيلنا بزيابير كلا حيل يابرنا حيلنا بزيابير كخون جن توكلتنا أنا ميكن جبري جباني أب بزيابير كن جبري جباني توكلتنا أب بزيابير كخون دم خاني كل جزء close زخانة intimate زخانة relationship بس جزيابير كلونا يجبوي داويت أبنة زخانة نامي كم أبزي داويتي أب مزمور عسران شو منتن شو عادة سنتايل له جزيابير سي يلو مزمور داويت عسران شو منتن تص شو عادة جزيابير سي حيلين والتين لبي بقوت وكيلو أنون ترديه سلازي لبي يفسها له بمزمور يدمه كودسه እግዚአብሔር እንታይ ኢሉ ሓይለይ ዋልታዬ ሓይልና እግዚአብሔር እዩ ዋልታና እግዚአብሔር እዩ ኢንፋክት ናይ ዝተፈላለዩ ዓበይቲ ክስተያት ገለን ክንርኢ ከለና ከም ሃገራት ክንሪአን ከለና ነወዳድረን ከለና ንኣብነት ኣሜሪካ ምስ ካልእ ሃገር ገለ ክትወዳድራ ከለኻሲ ትዝወዳደራሉ ነገራት እንታይ እዩ ኣፅዋርን ሚሳይል ዶ ኒውክሌር ዶ ሳተላይትስ ዶ ገለ ብዙሕ ኣሎ ምሽ ብዙሕ ኣለዎን ኢንፋክት ኣሜሪካሲ ንዝደለየቶ ቦታስ ከይዳ ክትሪእየሉ እትኽእል ናይ ሳተላይት ሲስተምስ ኣለዋ ንጸላእያ ክትወቕዓሉ ትኽእል ኣብቲ ዘለዎ ሲ ብጂፒኤስ ጌራስ ኣውዲቓ እንታይ ክትገብር ክትሃርመሉ ትኽእል ሪና ኣለና ምሽ ኣብ ኒውስ ሰሚዕና ኣለና ነትናቶም ተጻባእቲ ሲ ደርቢዮም ድሓር ኣብታ ዘለዋ ኣብታ ዘላቶ መኪና ኩሉ እቲ ናይ ኮኦርዲኔት ናይ ጂፒኤስ ሲስተም ሕጂ ሓይልና እግዚኣብሔር عينت እግዚአብሔር ሲ አበይ እንደለዋ ልዕሊኡ ልዕሊዚ ንብሎ ዘለና እዘን መንኮርኮራት እዚኣተን ተቐሚጠናሉ ዘለዋ ልዕሊ ዘሎ ስለዚህ ንሓይለ ኻንታ ይግበሮ አበርታዩ አዚኻ አበርታዩ መዝሙር ዳዊት 27 ሓደ ካብ ሓደ ክሳብ መወዳእታ ከነንብብና ብኡ ድማ ኸኣ ክንውዲእና ኣምላኽ መስገን መዝሙር ዳዊት 27 كم زيبل مشام نفس وقفنا assignment حيزنا كان كيد تسفاي جبر እግዚአብሔር ይሉ ብርሃኔን መድኃኔን ካመን ዳያዝፈር እግዚአብሔር ኃይል ህይወተዩ ካመን ከ ዘስንብድ ገበርት ከይ ንስጋይ ክውሕጡ ሓደጋ ምስ ወደቁኒ
ودرنياتين صلاعتين بعلاتهم تزابعوا أمه ودقوا كقاومني يلوكا سراويت انت زسفر لبي أيفرهني كيناتون انت زل علني امنت علني بمعلت سببا أبداسو حاباني رأيوت باكيجز أو وشت دكانو كخولني أب كوحل علك بلني مو نجزي أبهر حنت رجال منيلو وكأب جزي أبهر نمرأي مقدسون نمر مارسي ملو عدمي أبيت جزي أبهر كنبر دلي الله ناي داويت دلت السنيل نجزي أبهر سي عسرت رجال منيلو حنت رجال منيلو ساخ أنت يا وكأب جزي أبهر نمرأي مقدسو دم خا نمر مار ملو عدمي سي أبي أبيت جزي أبهر كنبر دلي الله لو مخا رأسي أبتم زخبونو تلاتي لعل كبليه أبدون كانون مسوات بقلتها خقرب نيجزي أبهر كزمرلون كودسوني وجزي أبهر ندم ساي سمعيو أباها مهلل الله محارني أمم لسلي لبي أبكن دخا خوينو نجت أي دليو يبلني الله وجزي أبهر نجت كا دليو النيخو جت كا أي تحب عليه نباري خا بقطع خا أي تدربيو نسخة ردائي خا أمه وأملاخ دحننتي أي تتأنتنني أي تحدقني أبوين النوين وقع أنت زت أنتوني إجزي أبهر يرنبني وإجزي أبهر من قد خا مهارني بمخنيات الأتي كتة بتقنعت من قدي مرحني حسوت مسكرن عمس أجا تنفسو سبات تلعي لهم نيوم أمه نقدر تتصاررتي أي تحلفني أي لو هات إجزي أبهر أم مدري هيوان كم زريو أنت زي أمنسي إجزي أبهر تصفى برتع لبخا قطيبل أجوخا هو بإجزي أبهر تصفى قبر إجزي أبهر تصفى بإجزي أبهر تصفى برتع لبخا قطيبل أجوخا هو بإجزي أبهر تصفى قبر مش داويت كينا إجزي أبهر حنت نقال لمينه وانتي كالخسيخي كيدنا قرانا مش على كامش حدا جديسي قطر حدا زيا قطر خلتها زيا قطر ثلاثة زيا قالت تبع الكاس تحنت انت يا منيرة قطر خلتها انت يا قال خبلنا خيل مش إجزي أبهر جن داويت جن تايز بدل الحجي إجزي أبهر حنت نقر لمينه وكأب إجزي أبهر نمرأي مقدسو نمرمر ملو عدميسي عبيت إجزي أبهر كنبر دليله دليتنا مرج أنا تايو what's our choice لومي I don't know قال نجرسي كابت حدا نجرسي عدينا النري اللو نجارات انتهالو I don't know كابت زحوق وسن نجار بزتفعل علينا نقدمش بزح تقاش أو مش تخيل رياح حج حساب بجوبا مش قال ساعات خون قال دحر سبت بالكلا في الكاس أبز كلهم جوات أبز خمس غلسي إجزي أبهر أبي الله أبزورياي الله حجي كم نجوس كم ود نجوس دماغها هذا جزيسي حدث سئلوس قال هم فرح عينت جلس تزاري حجي حمزة حالك سي حلف عينتي جلس زبل عينت ندي نير تكسي تحر نورمال أنا خاب أفهم مزعت النساء في إسي بليز كم سبسي بزعبات عرسنا سئلنا نزارب مبري كم سخا ودمني أنا خا ودمن مخانيسي أيتفلتني خا يلس بتليفون مليسول I'm telling you تقالتي أسي ستعيناتو حجي إجزي أبهرسي أنا I don't know ودي نحدا خسين أي كم زي قالت قالي زمك حلو نجر أبزام مدرزيا يبلين زمك حلو جن من علني إجزي أبهر علني أبي الله نسود ما خا أبزفانو له سلازي تعنقبر بإجزي أبهر تصفو برتع لبخاقات يبل أجوخا بإجزي أبهر تسفى جبر ملاخ مسكن كابزلنا تسينا كنت اللينا كنا مسجننا إجزي أبهر لومي إذا نجارزي أبلبنا أستوعلنا أبزام مدرزيا بزوح ترتس أبزلوا مسكين إجزي أبهر حجي أبتقعد العول زحدر أبتلالت كل زخيل
ينبر نجزيابهر حايلين صقعين زوكلو أملاخين قبله علخو نبلين أملاخ مسكن سلامي يحد قلكم سلامي ونهبكم علخو أنا ذهبكم زلخو سي كم تعلم تهبو سلام أيكونا لبهم عيش شبر أيسن بدن يبلنا أملاخ مسكن أبي يوحنس 14 شوعة እግዚአብሔር ሰናዩ ሰላሙ ذهبنا بزد ما خلنا حسبنا أبزام مدرسي أسي زهو خلنا زبالة نجار in fact كورونا اللو تباهيلو بكورونا تعاتيو online إنا نكتاتل زلنا this is media تواهيبو ناي media coverage رخيبو زلو دا أمبر كأوز عبيز تفلالي عين ترتس قالو كمتسيو الناس أبقى زخيد ناي مدر نجار يلن جن اتعلم اتبلو عين السلام زي كونسي ات يسوع كريستوس ذهبنا سلام كمولد أملاخ جبرت السلام ولد أملاخ كسمية ممو بتصانيم كم زبلنا ات سلامي يهبكم سلامي دم أي حد قالكم اتعنا ذهبوا السلام كم تعلم تهبوا السلام أيكونا بزت فلالي ناي security system سناتن علم جزياو زخونة ناي دقة ناي تعمد رزخونة سلام كم تأي خلين ناي وش سلام كم زخيل جنا بينو أجزاء بهري تبكريسوس نرخبه سلام نسوت رأيت سلام كوح الزخيل أبزح بوتاتات بزح سلام علينا إلى نزحسبة عدتات رأيت سناتن نفس قتلت suicide بزح نرينا جناخة تبكريسوس ترخبه سلام wherever you are أبسفل عليه بوتاخت له تخيل أبرخا أبتنكات أبسفل عليه أبسم إذا الله بوتا جناخة تناي وش السلام كاب كريستوس زخون السلام سكي إجزاء بهير لومي يعنتها يعنت كلهم نبا خايت أمتا نسخار ما بجزيء مقبوم تهبوم يتكات خفتهم نهي أو زبالة ببرخة تسكبوا خم تزحفة سكب كم إجزاء بهير حجي نزقال زي ياو قبره كموت هدر كنكح كموت هدر كنكح دو إلى دم أخم ملالس أبزام مدرزيا نتيجة تصوع كل نجار كجبر كتر أني خنزلين هاليلويا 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 هاي قدلكون كابت السناي إيد كلا كل جزء مساي زغود لني أنا ملاكا بتعمر تنبرن اللوخا مسكركا غيركان يالوخا ناي تامرات أملاخ እግዚአብሔር نعي بتعمر اتنبر سمكاي بارخ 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 بجزء وشتي سلامكا بجزء تميت الناس جبكا معزو أسرازي سبابيركا بيركاني أبزحكان اللوخا نزمة سوين تلكلتين بخا